خبر بليٽن ۾ شامل ڪنداسين. سلطان ڪوٽ مان اوهان تي خبر پهچائينداسين جتي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي، جهيڙي جي نتيجي ۾ ست ڄڻا زخمي ٿي پيا آهن. اهم خبر آهي اوهان کي ٻڌايون پيا. سلطان ڪوٽ مان اوهان تي خبر پهچايون پيا جتي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي، جهيڙي جي نتيجي ۾ ست ڄڻا شديد زخمي ٿي پيا آهن. عام خبر آهي اوهان کي ٻڌايون پيا. سلطان ڪوٽ مان اوهان تي خبر پهچايون پيا جتي ٻن ڌرين وچ ۾ جهيڙو ٿي پيو آهي، جهيڙي جي نتيجي ۾ ست ڄڻا زخمي ٿي پيا آهن. سڌايو ۽ سانچ برادري جي ٻن ڌرين ۾ هي جهيڙو ٿيو آهي، جهيڙي جي نتيجي ۾ ست ڄڻا زخمي ٿي پيا آهن. اهم خبر اوهان کي ڏيون پيا. سلطان ڪوٽ مان اوهان تي خبر پهچايون پيا جتي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي، جهيڙي جي نتيجي ۾ ست ڄڻا زخمي ٿي پيا آهن. لٺيون ۽ ڪهاڙيون لڳڻ سبب ست ڄڻا شديد زخمي ٿي پيا آهن. اهم خبر اوهان کي ٻڌايون پيا. سڌايو ۽ سانچ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي. اهم خبر اوهان کي ڏيون پيا. سلطان ڪوٽ مان سڌايو ۽ سانچ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي، لٺيون لڳڻ سبب ست ڄڻا شديد زخمي ٿي پيا آهن. اهم خبر اوهان کي ڏيون پيا. سلطان ڪوٽ مان اوهان تي خبر پهچايون پيا جٿي سڌايو ۽ سانچ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي، جهيڙي جي نتيجي ۾ ست ڄڻا شديد زخمي ٿي پيا آهن. انهي حوالي سان اسان رابطو ڪيو آهي سلطان ڪوٽ مان ڪي ٽي نيوز جي رپورٽر اسرار چانڊيو سان. جي اسرار چانڊيو تفصيل ٻڌائجو. جي سلطان ڪوٽ ڀرسان امان شريف ۾ پلاٽ مالڪي تان سڌايا برادري ۽ سيانچ برادري ۾ جهيڙو ٿي پيو جنهن ۾ لٺين ۽ سروٽن جو آزاداڻو استعمال ٿيو لٺين ۽ سروٽون لڳڻ سبب ست ڄڻا زخمي ٿي پيا آهن جنهن ۾ سڌايا برادري جي ڌر جا ٽي ڄڻا صابر علي، غلام مرتضيٰ، معين، جڏهن ته سياج برادري جي ڌر جا عبدالستار ۽ خان محمد سميت چار ڄڻا زخمي ٿي پيا آهن، جنهن ۾ عورتن پاڪ ڪتاب کڻي اتي جهيڙي کي ٽاري ڇڏيو. جي. اسرار چانڊيو، تفصيل ٻڌائڻ لاء اوهان جي وڏي مهرباني. سلطان ڪوٽ مان اوهان تي خبر پهچايون پيا جتي سدايو ۽ سانچ برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو ٿي پيو آهي، جهيڙي جي نتيجي ۾ ست ڄڻا شديد زخمي ٿي پيا آهن.